السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شریعت مطہرہ ءَ جنین و مردین ءِ وت مہ وتانی حقوق باز اہمیت ءِ گوما بیان کنگ بیتگاں اور جنین و مردین ءِ حقوقانی ادائیگی بھی باز تاکید شریعت مطہرہ توکا ہستیں۔ مروچی ہر لوگ توکا جنین و مردین ءِ باہمی کٹیٹائی و باہمی جیڑہ و وت مہ وتانا ناتپاکی ءِ باز شکایت آئیگیں۔ بیا قرآن و حدیث روشنی ءَ جنین ءِ مردین ءِ سرا حق اور مردین ءِ جنین ءِ سرا حق چی آں، آہاں اگر سرپد بیں اور آہانی سرا عمل کنیں، انشاءاللہ مئے و شمئے لوگانی توکا یکی دومیگ ءِ راحت رسانی و یکی دومیگ ءِ تفاقی آ بیتیں۔ اول اشیں کہ مردین ءِ حق جنین ءِ سرا چی آں؟ یاد بکنے، وقتی کہ جنین آدم وتی مردین ءِ اطاعت گزار بی، مردین ءِ حبر منوک بی، مردین آدم ءِ فرمانبردار بی، تو آئی واسطہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم آخرت ءَ چی وعدہ فرمائینتا؟ اور ہمے پیما اگر آ نافرمان بی اور آ ناشزا بیتیں، آ مردین آدم ءِ حبرانا نہ منیتیں، تو آئی سزا آ چی ایں؟ حدیث توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینیتیں، اذا دعا الرجل امرأته الی فراشه فابت فبات غضبانا لعنتها الملائکة حتی تصبح۔ آ مردین کہ وتی جنینا وتی بستر طرفا توار بکن، لیکن جنین آدم انکار بکنت بغیر عذرا، اور مردین ای حالتا اگر شپا پہ غصہ حالتا، پہ آئی ناراضگی ہاترا بوپسیتیں، سجیں شپا اللہ ءِ فرشتہ جنین آدم سرا لعنت کناں جب تک کہ صحب بیتیں۔ اور ہمے پیما یک حدیثے توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم مردین ءِ عزت و احترام ءِ اور آئی ءِ قدر جنین آدم ءِ دیما چی بہ بیتیں، آئی متعلق رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائینیتیں، لو کنت آمر احدا ان یسجد لأحد لأمرت المرأة ان تسجد لزوجها۔ اگر ما اللہ چہ ابید دگہ کسی ءِ سجدہ روا بیتیں، تو ما جنین آدم ءَ را حکم داتگا کہ آ مردین ءَ را سجدہ بکنت، یعنی چون آئی اہمیت سک زیادہ ایں۔ لیکن چونکہ شریعت مطہرہ ابید اللہ ءَ دگہ کسی ءِ سجدہ روا نیں، تو اشی ءَ چہ معلوم بی کہ مردین آدم ءِ تعظیم کجام حد ءَ شریعت ءَ ہستیں۔ و ہمے پیما یک حدیثے توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانیتیں، المرأة اذا صلت خمسها وصامت شهرها واطاعت بعلها واحصنت فرجها فلتدخل ای ابواب الجنة شاءت۔ ہما جنین آدم کہ وتی پنچیں وقتی نمازانا پابندی گوما ادا بکن، رمضان ماہ روچگانا بداریتیں، وتی مردین غیر موجودگی وتی ننگ و ناموس حفاظت بکن، و اطاعت بعلها، اور وتی مردین آدم اطاعت و فرمانبرداری بکن، اے رنگی جنین آدم ہما خوش نصیبیں جنین آدمیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانیتیں کہ جنت ہشتیں دروازگاں کجام بھی دروازگا بلوٹیتیں، اللہ تبارک و تعالی کرا آئی اجازتیں کہ آ داخل بہ بیتیں۔ تو ہما جنین آدم کہ وتی مردین آدم ءِ حقوقانی ادائیگی اہتمام کن اور مردین آدمانا ناراض نہ کنتیں، حتیٰ کہ یک حدیثے توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ہما جنین آدم کہ بغیر وجہ، بغیر مردین نے سزا اور مردین طرفا جبرا، مردین خوشی گوما آہی گوما نشتا، لیکن بغیر ہچ وجہ وتی مردینا چہ وتی طلاقانا طلب بکن و بلوٹیتیں، اللہ فرشتہ آئی سرا لعنت کناں۔ تو ای وا مردین آدم حق جنین سرا، نی آیا جنین حقوق چیا مردین آدم سرا؟ یاد بکنے، ہمے پیما جنین آرا تاکید کنگ بیتا مردین حقوقانی ادائیگی ہے، ہمے پیما مردین آدمانا بھی ادائیگی حقوق جنینانی باز تاکید کنگ بیتا، حتیٰ کہ قرآن مجید توکا اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، وعاشروهن بالمعروف فإن كرهتموهن شيئا فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا، کہ جنین آدمانی گوما، یعنی وقتی کہ سانگ و سور کنے، بہترین زندگی بگوازینے، رہن سہن شوئے وشی گوما بی اور بہترین آہانی گوما سلوک بکنے، اور آہانی طرفا اگر کمو شما ہنچی چیزے گندے کہ شمارا ناپسندیں، تو اللہ فرمانیتیں کہ ای ناپسندی بیت کن کہ اللہ اشی توکا مزنیں دگہ خیر، مزنیں بلائی اور مزنیں شری اشی توکا ایر کنتیں۔ یک حدیثے توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیتیں، اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا وخیارکم خیارکم لنسائه، کہ سجینا چہ کامل ترین مومن ہماہیں کہ آئی اخلاق کامل باں و شر بنتیں، اور شمے توکا سجینا چہ بہترین مردم ہماہیں کہ آ وتی جنین آدمانی سرا شر بنتیں۔ بلکہ یک حدیثے توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم وتی مثال دا کہ خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی، شمے توکا بہترین شخص ہما ہیں کہ وتی جنی آدمانی گوما شر بیتیں، شریں سلوک کاں، بہترین سلوک کاں، اور ما شمارا چہ سجینا چہ زیادہ وتی اہل و عیال توکا، وتی اہل و عیالانی سرا، وتی چک و جنینانی سرا سجینا چہ بہترین۔ حتیٰ کہ یک حدیثی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانیتیں، یک شخصی وتی جنین دلجوئی و رضامندی یک لقمہ آہی دپا داتیں، ای بھی آ مردین آدم واسطہ صدقہ ہیں، آہی واسطہ اللہ آہی را اجر و ثواب دا۔ جنی آدم اگر انچیں چیزے کہ ناپسند بی، حدیث توکا کہ لا یفرک مؤمن مؤمنة، کہ کجام بھی مومنی یک مومنی جنینی گوما ای واسطہ جدائی مکن کہ ان کرہ منها خلقا رضی منها آخر، کہ یک ادائی آئی ناپسند بی، مثلاً کہ زبانا کمو تیزیں، بھئی زبانا کمو تیزیں، لیکن دگہ ہزار خوبی آئی توکا ہستیں۔ حدیث توکا فرمانی، اگر تو یک آئی ادائی اور یک خلق و خلقی آئی ترا ناپسند ہیں، دگہ بازیں خوبی آئی توکا ہستیں، ہماہانا بچار کہ آ دراہیں خوبی آئی توکا ہستاں، تو آہانی ذریعہ وترا رضامندی بکن۔ تو جنی آدم باید اشیں کہ چہ وتارا، وتی مردینا وتارا چہ بالاتر بہ سمجھتیں، آئی وفادار و آئی فرمانبردار بہ بیتیں و آئی خیرخواہی اور آئی رضامندی توکا ہچ کمی میلیتیں۔ اور بلکیں ما اے گوشاں وتی دنیا، وتی آخرت بلائی، وتی مردین وشیان ہمگرنچ بہ سمجھتیں اور کدی بھی آئیا ناراض کنگا میلیتیں۔ اور ہمے پیما جو مردین ہستیں، مردین جنینا را اللہ تبارک و تعالی عطا کرتگیں نعمت بہ سمجھتیں، آئی قدرا، آئی عزتا، احتراما بکنتیں اور آئی گوما محبت گوما پیش بیتیں اور آئی غلطیانی سرا چشم پوشی بکنتیں، صبر و تحمل و دانشمندی گوما آئی اصلاح کوشش بکنتیں اور ہمے پیما وتی استطاعت مطابقا وتی جنین ہرچ ضرورتی ہستیں، آہانی پورا کنگے کوشش بکنتیں۔ آئی راحت رسانی، جنین دلجوئی انتہائی کوشش بکنتیں۔ اے پیما وقتے کہ جنین مردین اور مردین جنین حقوقانی ادائیگی کوشش کنتیں تو انشاءاللہ ہر لوگ توکا راحت بی، سکون بی۔ اللہ ہر لوگ توکا راحت و سکون اور اللہ رب العزت دائم وشیانی توکا ہر یکیا بکنتیں۔ اللہ رب العزت عمل کنگے توفیق بدا۔